بابي كتير ديني ناو سجدي سهو أفرمي وهو مشروع إذا دروستا والسنة إنسان سجد بريد بمرجع زاد الإنسان في صلاة ركوعا أو سجودا أو قياما أو قعودا سهوا وقيدي آخري ضرورة شكات السجدي سهو بيت أما بويا كم يعني قرأتو السجود السهو اشتانا شودة تلاو شكرا بكلكاتك دا إنسان أجر ركوعي كي زياد كرد نتزاني الركعات يجا زياد كرد يا سيجا شوية السجدة لبريدو يا خود نتزاني فاتحات خوين دو بارد كرو دو جال سايتوا شتيكي واد كرد هيا لدوار الركوع حالا سيتوا لبريو بلا سمع الله لمن حمده جار إنسان سهو كاد دوباره فاتحة خوينتوا شتيوا بيت يا خود نتزاني تحياتك زياد كرد هشتێکی وات کرد لە ناو نوێژدا بەڵام بە سەهو واتە بە عەمدی نوێژی پێ بەتاڵە بێتەوە بە سەهوە بە غەڵەتە ئینسان شتێکی لە نوێژە زیاد کرد جا ئەمە ئەوە نەینووسیەوە وەکو نمونەیەک ئەمە هەر شتێکی تر زیاد کرد لە نوێژدا هەر سوژدەی سەهوی بۆ بەی بەڵام هەمووی نەژماردووە ئەو نەقەسە شەیئەن من المەذکورات یا شتێک لەوانە نەقس کات بۆ نمونە لە بیرت چوو فاتحە و نەخوێن یا سوژدە نەخوێن ونيا يا تحيات النخن ألو حالة دا تشيغا فرميم أتى به وسجد للسهو أو كاتي هرشتيق لواند نخن أدبي بيخويني تبون فاتحة دا فكر شوا دبي هلسيتو فاتحة وخويني ركوع عندنا برا دبي بيتو سجدة ونبرا دبي بيتو لدعايا سجدة سهوي بو بيت فرميم أو ترك واجبا من واجباتها أو أنا ركن بو يا واجبك الترك المكوت ما تحيات الترك تحيات يكم دبيا سجدي سهوي بوبي بلان بو امان نيود اتى به بو الركن كانوتي دبيا دوباري كاتوا شكو بيشتر اگر بفكرتان بيا وتما فرق الا بين شرط والركن واجب سنة ده ونيا شرط الركن لابد نيوجاتي بيا بطالة بيتوا بلان واجب السنة واجب بعمدي نيوجد بطالة كاتوا بسهو بين نيوجد بطالنا كاتوا بلام سنة بعمدي وبسنة بأنقصت بسهو بين نيوجد بطالنا كاتوا تنها لأجركت كما كاتوا جاء فرمي أواني سروا ركوعا هنا كان أركان كان هر كسي الركن يقلو ركنان التركة دبي أو ركن دوباره بكاتوا وسجدي سهو يجبريت أما يا واجبك تركات بس هو نيزاني أو كاتا شيئا واجبك ناكاتوا إنسان يساق التحياتي يكمل فكر شو هالصايوة بيوش ناكا بوي بقريتوا لدعيشا نايخوينيت وثمان تنها كتوابو بيش أو السلام داتو دو سجدي سهوي بو دبات أو شك في زيادة أو نقصان يشكو قمانة أبو آية ركعاتكم زياد كرده يا كمم كرده لو كاتش دا سجدي سهو بي اینجا بین سر جاره پیش او سوجده سهوکا اگر زیادت کرد او وکو شیخ ابن عثیمین فرمیه باشتر وای ببریتا دوای سلام دانوا بۆ نمونە نەتزانی 4 ڕکعاتە تۆ پێنجت کرد تەحیاتی خۆتە خوێنی سەلامە دەیتەوە تەواو بووی نوێژ اینجا دووبارە ئەچیتە سوژدە دوو سوژدا بیت و هەڵەسیتەوە سەلامە دەیتەوە بۆ ئەڵێ دەبەرەوەی تۆ ڕکعاتێک زیاد کرد سوژدە سەهۆکەش هەر زیادە بۆی دوو زیادە نەکەوێتە ناو نوێژەکەتەوە دانێکیان بەرە دەرەوە ئەمە ئستنباتی بەشێک لە زانایانە ئەمە ئەگەر نەقست کرد بۆ نە تەحیاتت نەقس کرد تەحیاتی یەکەمت نەخوێت وانە یا سێ ڕکعاتت خوێن لە فکرت چوو دوای چوارەکەت کرد ئەمە هەر نەقسە ئەو کاتە پێش سەلامدانەوە دوو سوژدەی سەهوو بەرەوە اینجا سەلام بەرەوە تەحیاتت تەواو کرد اینجا دووبارە الله ئەکبەر سوژدە هەڵەسیتەوە چیتەوە سوژدە هەڵەسیتەوە سەلامە دەیتەوە کەواتە ئەگەر زیادت کرد دوو سەلامدانەوەیە ئەگەر نەقست کرد هەر یەک سەلامدانەوە بەسەر دوو سەلامەی ناو نوێژەوە تا دوو جار سەلام نادەیتەوە لە سوژدەی سەهۆکەشدا ئەو حەدیثەی ئەو هینەی ئەو دوعایی کە هاتووە سبحان الذي لا ينسى شتێکی وا هاتووە ئەوە لا يسهو ولا ينسى والحاصل أو نهات ولا السنة دا
كبيغمبري خو عليه الصلاة والسلام لكاتي سجدي سهودا ودعائي خندبيا هر أو ذكريك لنا ونيجدا سبحان ربي الأعلى أتواني هر أو بخوانيت أما بمشي وازان جاء فرمي أو شك في زيادة أو نقصان هنا مش بابته جيترا قمانة أبو زيادة كردوه يا كمت كردوه بدر لم بابته طبعا سجدي سهوي بوبي بلام أوي ترك ليرا باسيكين شكاتيك إنسان كقماني بو دروز بو زيادة كري يا كمي كردا بوي هيا اعتماد كهذا سري دلين سيركا تولا ناو نيوش داي اسلم ركعات دا قمانته أمر ركعاتي دوما يا سيما قمانت بو دروز بو چيب كالم كاتا دا إنسان لم كاتا دلين سيري قمانكتك اگر قمانكت زياتر بلاي او دايا كسيما الين بسيم حسابك اگر قمانكت زياتر او بلاي دوما الين بدوم حسابك يعني مجرد هر قمانكت بو دروز بو يكسر تو بچي او سري لبقري اموانيه اما وهم معنيه شك معنيه ظن معنيه يقين معنيه هم شلون مرتبه يقينها بها او طواب من يقين ما يمت شوارم ركعتها بيك ما بينز بطالبت اون يجقم باشا مرحله لدواي او ظنه زياتر قمانت بلاي الراجحه الراد قمانم زياتر واي ام ركعتين من شوارمه بلام كم يقش قمانم هي كسيه بيت دلين او كم حساب مكه بودني يكسر بلاي ديكاك خو زياده زرر ناكالين با زياده لين يوش بطالقه شلون زرر ناكات كنتو زياتر ظن دوايا كامت شوارمه دلين لسر او ظن بنياتي بنا بشوارم حسابك وسلام دروا اما لا اما اگر كمتر قمان دوابو شوارم زياتر قمان دوابو سيما الين او كما تركه واتا حساب بو چي كريا بو زوركا كريا لاردو حالت دا زياتر قمان دوايا سيما هندي قمان اشتيه شوارم بيت بونا لسطا حفتا الم سيام ركعتا لسطا سيش الم رنگا شوارم بيت الين سيك حساب ناكري بس يم حسابك خاصة شوارم بكروا تحيات خنس تجدي سوورا اگر زياتر قمانم او بو اما شوارم لسطا حفتا علم شوارم ولم لسطا سيش علم رنگا سيم بيانا حسابي مك شوارم وتحيات خنو ولا سلام دروا اما اگر لو بين دابو يعني قمانك مو كي ابو سيم وشوارم الين كما كان حسابك او لناو خلق دا هيا مطلقي كما كورغري او غلطه همون كاد ودنيه كما كورغري كي هردو لا وكي جوابو بصدا پنجا گمان ما سي لصدا پنجا گمان ما چواره علي سي كحسابك كما كحسابك لو حالته دا انسان او شكي بيوتريت ك سيم حسابك لاني كم ورغري بهمان شوا بو دزنيوجيش وابزانم باسمان كرا قبل فكرتان بيت چكاتي دزنيوش اقريتوا ونيا باسم نكر قري دزنيوجم قرتويا دزنيوجم هي يعني زور جواد لدي انسان انا من دزنيوجم هي يعني ما اوش هر وك امواي علي سيركا استا قمانته دزنيوجم هي يعني لا فكر مني نازانم دزنيوجم مشكاوين علي سيركا بيشوي ام قمانت بو دروز بي دزنيوجت هبو اگر وتي دالين هتا برو ونيا اگر وتي نمبو بس قمانه ما قرتو ما نم قرتو لين اصل وايا ند قرتو ونيا الاصل بقاء ما كان على ما كان اليقين لا يزول بالشك او قاعده ما نديت فيش لبيه الين تو يقين تهبو دزنيوجد نبو است قمانه تي دزنيوجد قرتو يانا دارين قمانه كون اخو يقينك حساب بيشتري يقين تهبو دزنيوجد هيا است قمانه تي شكاوه يا نشكاوه او كاتالين شبكه الين دزنيوجكت يقينها بو يستهدي يقينك حسابك شو پیغمبري خو عليه الصلاه والسلام پرسیارن لیکر کابرای که وا دزانه لناو نيوجا با کی لبوتو دزنيوجي شکاو شبكه پیغمبري خو عليه الصلاه والسلام يقيني دابي فرمي لا ينصرف حتى يسمع صوتا او يجد ريحا واتا ما دام يقين بوي يستبو قمانه دزنيوجد ناشكيت دبي يقينك حسابك جاء او كاتي كاكويت الشكا ولا دزنيوجا بو خود حسابي بيش دزنيوجا قبك هادبو يا ندبو هادبو بردوام بلا سري ندبو برو بيقروا قمانكات حسابي بو ناكليت اوش هر تابعي او قاعدانيه
أما سجدي سهو وتر بعامش بيغنبري خو عليه الصلاة والسلام فرمي لكل سهو سجدتان بو همو سهويك دو سجدة معنى سنتك لبير كي يا هشتك لبير كي سهويك بچوكت كر درسته دو سجدة سهوي بو بريد وكو لوتشكا دنيا كيشا بو شيطان